لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2021-يىل 5-ئاينىڭ 9-كۈنى. ئەمدى يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەرىكەتلىرى توغرىسىدا كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق مۇدىرى روس مۇنداق كۆرسەتتى: كۆپ يىللاردىن بېرى بېيجىڭ ئىزچىل تىرىشچانلىق كۆرسىتىپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ سۈكۈتتە تۇرۇشىنى قولغا كەلتۈرمەكچى بولدى. لېكىن بۇ سىياسەت مەغلۇپ بولدى. چۈنكى كۆپلىگەن دۆلەتلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا قاراتقان جىنايى قىلمىشلىرىدىن ئەيمىنىشكە ۋە نەپرەتلىنىشكە باشلىدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىرىسىدە ئۆتكۈزۈلىدىغان مۇنداق كۆلەملىك خەلقئارا يىغىندىن جۇڭگو بېيجىڭ قاتتىق ئەنسىرەشكە باشلىدى. شۇنداقلا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستاندا قىلغان جىنايى قىلمىشلىرى ئاللىقاچان كۆپلىگەن دۆلەتلەرنىڭ دىققىتىنى قوزغىغانلىقىنى ئاشكارىلاپ بەردى. بۇ يىللاردىن باشلاپ غەرب دۆلەتلىرى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كۆپ قېتىم جۇڭگو دائىرىلىرىنىڭ ئۇيغۇرىستاندا جازا لاگېرىدا ئۇيغۇرلارنى قىينىغانلىقىنى، خورلىغانلىرىنى ئەيىبلەپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ خىل جىنايى قىلمىشىنى ئىرق يوقىتىش دەپ ئاتىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 5-ئاينىڭ 7-كۈنى بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئالدىنقى سەپ يىغىنىدا ھېلىلا مۇنداق كۆرسەتتى: نېگىزلىك كىشىلىك ھوقۇق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قوغدىشىغا ئېرىشكەن، ھەممىگە باب كېلىدىغان قىممەت قاراشلىرى ياكى دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى تەكىتلەش ھەرگىزمۇ قايسى بىر دۆلەتكە باشقىلارنى قۇل قىلىش، جىسمانىي جەھەتتە ئازابلاش، ئىز-دېرەكسىز غايىب قىلىۋېتىش، ئۆزىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا تۇرۇۋاتقان خەلقلەرگە ئىرق تازىلاش، يەنى ئېتنىك تازىلاش سىياسىتى قوللىنىشقا ۋە باشقىلارنىڭ ئىگىلىك ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلىش ھوقۇقى بەرمەيدۇ. يېڭى بىر خەۋەر، ۋەتەنداش. پۈتكۈل ياۋروپا ئويغاندى. ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى جۇڭگوغا قارشى تۇرىدىغان ئۆتكۈر قورال ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 8-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ تور بېتىدە بۇ ئورگاننىڭ سودا ۋە خەلقئارا ئىقتىساد بويىچە يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچىسى جېننىفېر خېلماننىڭ ماقالىسى ئېلان قىلىندى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: بالقان يېرىم ئارىلىدىكى كىچىك دۆلەت قاراتاغ دۆلىتى ياۋروپا ئىتتىپاقىغا ئىلتىماس قىلىپ، جۇڭگو ئىمپورت ئېكسپورت بانكىسىنىڭ 1 مىليارد دوللار بىر يول، بىر بەلباغ سىياسىتى بويىچە يۇقىرى سۈرئەتلىك تاشيول ياساش تۈرى پىلانى بويىچە قاراتاغ دۆلىتىگە قەرز بەرگەن پۇلنى قايتۇرۇشقا ياردەم قىلىشنى تەلەپ قىلدى. قاراتاغ خىتايدىن قەرز ئاپتۇ، تۆلىيەلمىگەندىن كېيىن ئەمدى ياۋروپا ئىتتىپاقىغا ئىلتىماس يېزىپ ياردەم قىل دەپتۇ. بۇنىڭ بىلەن پۈتكۈل ياۋروپا ھوشيارلاشتى. مانا، مەسىلە مەيەردە. 1 مىليارد دوللار پۇل ئەمەس، مەسىلە مەيەردە. بۇنىڭ بىلەن پۈتكۈل ياۋروپا ھوشيارلاشتى. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى ئاخىرى قاراتاغ دۆلىتىنىڭ تەلەپلىرىنى رەت قىلدى. مانا كۆردىڭىزمۇ؟ لېكىن جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ كېڭەيمىچىلىك سىياسىتىنىڭ نېگىزىنى ۋە ماھىيىتىنى كۆرۈپ يەتتى. ياۋروپانىڭ ئالدىدا قاراتاغ ۋە 1 مىليارد دوللار مەسىلىسى كىچىك مەسىلە. بىر نۇقتىنى كۆرۈپ يەتتى. مەسىلەن، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ ماھىيىتىنى كۆرۈپ يەتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ ياۋروپادىكى ئىزنالىرى بارغانسېرى كېڭىيىشكە باشلىدى. نۆۋەتتە ئۈچتىن ئىككى قىسىم ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر رەسمىي توختام ئىمزالاپ، جۇڭگو بىلەن شېرىكلەشتى. مانا بۇ بالايىئاپەت، ۋەتەنداش. بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ ئاساسلىق مەبلەغ سېلىش تۈرلىرى يۇنانىستان دېڭىز پورتىنى كېڭەيتىپ قۇرۇش، پورتۇگالىيەدە ئېنېرگىيە ۋە دېڭىز ئوكيان تۈرلىرى ھەمدە ۋېنگرىيەنى ئاۋارىچىلىققا ئوراپ تۇرغان بۇداپېشتتىن بېلگرادقىچە تۆمۈر يول قۇرۇشنى كۆزدە تۇتىدۇ. سىز بۇنىڭدىن بىر نەرسىنى ھېس قىلىڭ. ھازىر مۇشۇ يول بىلەن ماڭسا، خىتاي ھۆكۈمىتى پۈتۈن ياۋروپانى تورلاشتۇرۇپ بولىدۇ. بېلگراد، بۇداپېشت تۆمۈر يولنى قۇرۇپ چىقىدىغان بولسا، كەچۈرۈڭلار، جۇڭگو ھۆكۈمىتى ياۋروپانى تورلاشتۇرۇپ بولىدۇ. دېمەك، بۇ يەردە مۇشۇ ئەھۋالدا ياۋروپا ھوشيارلاشتى، ياۋروپا ئويغىنىشقا باشلىدى دەيدۇ. ئەمدىلىكتە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، بىرلىشىپ جۇڭگوغا تاقابىل تۇرۇش سىياسىتىگە بىر ئاساس ھازىر ياۋروپادا تەييارلانغان بولدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.